زندگی لبزانی میار کنگ لوٹی، رنگ مانا کنگ بہ بنت۔ بلے انوں کہ تئی فلم اے کمپان کہ اتکا، ایشی ما گندیں سوشل میڈیا یک مزنیں یک گپ و شوشے بوگا یا۔ نریشن کہ اسٹرانگ بی، تئی نبشتہ کہ اسٹرانگ بی، کار و شوق تر بی۔ نی من کہ ایک کمپان تکنیکی اور حال نو۔ یا اللہ، اے چے بیگ منا؟ قصہ مئے کرا ہر وھد ءَ کوہنیں روایتی آں۔ بے شک ما وتی روایت ءَ گوں ہمگرنچیں، وتی مردماں گوں ہمگرنچیں، بلے نوکیں چیز کراچی ءِ گالوار، مکران ءِ، بلوچستان ءِ گالوار، بلوچی ءِ توکا پرک کہ نوں ہمے کہ ایکٹنگ کنگا اتاں، ایشانا مشکلات اے آئیگا کہ تو لکھتا و داتا، بلے من نزاناں ایشی مانا چی ایں۔ تو لکھتا و داتا، بلے من نزاناں ایشی ادا۔ گڑا من اے گشینتا کہ ادا اے کٹ لگیتی، ادا اے است سین پدا گوں آ سینا گوں کنیکٹ کن۔ وہدے کہ تئی ایڈیٹر پدا نشتا، ایشی ایڈٹ کنگا، آ ہما وڑا کہ من جیڑتا، سوچتا، اے ہما من چارتا، من یکی مردم، یکی پسارا دگہ یکی کشگا ببریں بدیں، یکی کس دگہ کسابے ببریں، پسے دیم سے آئی بی۔ من ہما یکی مردم گوں اسٹارٹ لبجگ اسٹارٹ کتا، دانکہ وتارا کٹینتا آسر کتا۔ آئی سبب ہمے بوتا کہ آ منی کار مزاج واقعی کہ ساؤنڈ من ڈیزائن کن۔ آئی منا انچو رولین، انچو منا پریشان کو، آخری آئی وجہ ایشا کہ آئی سمجھا نہیں آئے گا، آئی زبان مردم میں نہیں آ۔ چیزاں آوڑا مینیج کت نہ کنگا آیا۔ من نزاناں چون بکناں۔ بچار رفیق، مئے میڈیکل زبان ءِ تہا گوشن کہ اے سائیکی پرابلم ایں، بزاں کہ نفسیاتی مسئلہ ایں۔ History maker Balochi. جی شرپمنداں دوستاں، ما شاکر شاد ءِ گوں ما گپ و تران کنگا ایں۔ آئی ءِ نوکیں ہمے اتکگیں کہ تامریں کمپان، مئے گپانی لکڑ ہمے تامر ءِ چپ و چاگرد ءَ ما تریں گپ جنیں۔ شاد، ما گندگیں کہ تو تئی فلم ءِ تہا، ما کسانیں کسانیں لہتے چیز منی کسیں دیما گوستگاں۔ سرجمیں فلم ظاہر ہے من اچارتا، آئی سرا من سرجمی ءَ گپ تئی گوما کت نہ کناں کہ کجام کجام چیزاں۔ البتہ لہتے جنرل چیزاں کہ ظاہر ہے یک اسٹوری رائٹرے، یک ڈائریکٹرے واسطہ المی باں کہ آ یک اسٹوری کسیں نبشتہ کن، آ وتی لوکیشن اسکاؤٹنگ کن، کجا شوٹ بی، کجا چی باں، آ وتی کارا سرجم کن، وتی ٹیم ءَ گون۔ بلے یک بلاہیں کہ استیں سلیکشن ءَ کہتے ہیں کہ استیں، آ تئی کاسٹنگ ءَ۔ ما گندیں کہ تئی تامر تہا جوانیں کہ استیں آ ایکٹراں کارستاں گوناں، عمر کیا بی، سرفراز محمد ءَ، اکبر اعوان ءَ، و دگہ یک زالبولے ابیا کہ استیں کار کنگا ءَ۔ آیا تئی پیسرا تو اسٹوری ءَ کہ نبشتہ کنگا ات، انچو کہ تو پیسرا گپ ءَ ات کہ وہدے اسٹوری نبشتہ کنگ بیت تو آئی ءِ عمر، ایج، آئی ءِ کہ استیں گالوار، آئی ءِ مزاج ءَ کہ است ترا زانگ لوٹاں۔ گڑا ایشی مراد چی کہ تو پیسرا زانتگ کہ ما سرفراز ءَ کہ استیں ادا کارست زورگا، عمر ءَ زورگا، یا ابیا یا اکبر امان ءَ، تئی تو پیسرا چی کتگ یا رندا اسٹوری نبشتہ ءَ چہ پد کہ استیں تو ڈیسائیڈ کتگ اے مردمانی کارست داتگ؟ اسحاق صاحب، چوشیں کہ من قصہ نبشتہ بوتگاں، چوش کہ سرفراز محمد من وتی ذہن نہ کتگ کہ آئی ءَ را من ادا کارگراں، او عمر۔ ارمان اکبر والا کردار کہ آئی ءَ کتا، آئی ءِ واسطہ ما حفیظ لال جیڑتا بوتا کہ حفیظ لال ءَ ما ادا کار گراں۔ ذہن ءَ بھی ہمے بوتا۔ وہدے کہ پدا حفیظ لال ءِ گونا گپ و حال بوتگ، گڑا حفیظ لال ءِ لہتیں مصروفیات اتاں، لہتیں دگہ وجوہات اتاں، گڑا ما پدا وتی کریکٹر ءَ چینج کت و ارمان اکبر ءِ نیمگ ءَ اتکیں۔ نوں سر ما، منی وتی ذاتی طور پر ایش کہ من فلم ءِ قصہ ءَ کہ لکھگا باں، من ہما وتی کردار ءَ ذہن ءَ ضرور کناں۔ آئی، من اے واسطہ اے گپ ءَ کنگا کہ من وہدے اسکرپٹ تمام کو، سرجم کو، راہ دات وتی کارستانی سرا بوان ای، سرفراز ءَ کہ ونت کو، سرفراز من فون ءَ، من گو، ہاں سرفراز حال کن، گوشی قصہ من ونتا تو پورا منارا زرتا و فلم جوڑ کو۔ واہ، واہ، واہ۔ و من گو گڑا تو تیار ہے؟ گوشی ایشی واسطہ من تیار نہ باں۔ منی زندگی پورا تو بیان کنگا ہے۔ اور ہمیں کارا من کنگ لوٹگ بوتگوں۔ اور پدا من کہ سرفراز ءَ گو تو وتی گیٹ اپ ءَ گڑا سرفراز چش بکن۔ کمو تو چش کہ فلم تو کہ ایک آرٹسٹ ہے، ایک مصوری ہے، پینٹر ہے، تئی کمو طبیعت حلیہ کمو چو یونیک بی بی۔ پرچہ ما ہمیں پیش دارگا ہیں کہ صمد عبداللہ بوتا یا کہ میں شریف قاضی صاحب ہیں، چو غریبی، واقعی میں بلوچ پینٹر آرٹسٹ غریب ہیں۔ بلے میں فلم تو کمو لک ءَ چینج بکنے، کمو آئی پروفیشنل لک ءَ بھی دیے۔ ای وڑے تو ترا ای وڑے تھری پیس تو کا تئی دا بولو کی سرا چکے میں ما دگی دنیا ءِ آرٹسٹ ءَ مصور ءَ گنداں کہ من یونیک آں۔ تئی بول چال یونیک ایں، گڑا سرفراز ءَ یک اعتراضے کتگا کہ نا، منی قصہ ءَ را تو منارا زندہ کتا، نبشتہ کتا، گڑا میشی توکا سرپراز ما اداکاری کناں۔ من وتی گیٹ اپ ہچ نہ کناں، ہمے وڑا کہ منو سیدھا ہوں، سمپل ہوں۔ اوریجنل بالکل۔ بالکل۔ پرچہ کہ من وتی بلوچستان ہوٹل اور دگہ گوشتگ تے کجام فلم، منی پتا برات نے درائینانی توکا من سرپراز نہ بوتگوں۔ من دگہ مردم یہ کردار کنگا بوتگوں۔ من لگگا اش توکا من سرپراز ہوں کردار کنگا ہوں، پمیشکا من وتی گیٹ اپ بدل نہ کناں۔ بلاہیں گپے، واہ، تو ای ہمیں ایکسپیرینس بوتا کہ من کردار را زندہ کتا و نبشتہ کتا۔ ہاں، جوان۔ اچھا، گڑا تو ای فلم توکا ما دیدگہ چیزاں نہ کائیں، لتے روایتی چیزاں یا ٹریڈیشنل کہ استیں چیزاں، تئی کرا موسیقی بہ بی، تئی ہرچی کہ کارمرز بو کہ چیزاں فلم توکا ظاہر با۔ تو ٹریڈیشنلی مطلب یہ چیزاں نا، خصوصاً میوزک ہے حوالہ ہا۔ شما چی جہد کتا؟ مطلب میوزک ہوں، مطلب چو روایتی وڑا میوزک ہیں یا اگر نا یہ بیک گراؤنڈ میوزک ہے، چلائیں یا تئی سانگز، چونکہ تو وت سانگ رائٹر ہی ہے، تئی بازیں کستیں سوت گشندہاں گشتگ، فلمانی سرا کستیں تو نبشتہ کتا۔ ایشی سرا چونی شما تجربہ ہے؟ من سر یہ گپ یہ وڑا گشی نا، بعض سنگتاں کہ اسکریننگ بعد فلم چارتا، وڑا آنی گپ ہمیش تو کہ فلم توکا میوزک والا ڈپارٹمنٹ ہے، آ سک اسٹرانگ ہے۔ اور من پدا گوشتا کہ استے آئی ہوئی واسطہ اسٹرانگ ہے کہ منی پڑے۔ ٹھیک ہے، کہ دومی درو منی پڑا، بلے من گیش سے گیش چیز را منی کنٹرول است۔ نہیں، ما ہما کہ مثال کے طور پر سرفراز ایک کسانی محبتی ہستی فلم میں۔ تو پرچہ ترسگئے؟ تو کیا چہ ترسگئے؟ من تی ہمراہ ہاں۔ من چی کت کناں؟ سرفراز کہ وتی محبت ءَ گیر کاری، سرفراز 20 سال پشت رو۔ 986 ءِ زمانگ ءَ رو یا 85 ءِ زمانگ ءَ رو، گڑا سرفراز ءِ میوزک بھی ہما دورے گی بی بی۔ فلیش بیک ءَ۔ فلیش بیک ءَ رو۔ آئی میوزک، وقت کہ گانا بودا ہما فلیش بیک ءَ لگی، گڑا آئی میوزک بھی ہما دورے گی بی بی، ہما وڑے ساز بھی، ہما وڑے مزاجی بی بی، ہما ای ہما وڑا استی ٹائینتا۔ دومی وہدے کہ پدا ای زمانگ ءَ کہ 2024 و 23 ءَ کہ قصہ ای کمو جدید میوزکی پدا پیش داشتا۔ نو ما دور مطابق کچو قیاس کتا چیزانا۔ و بیک گراؤنڈ میوزک ایکسپریشن آنی سرا ای واحد ما فلم گوشت نہ کنا، بگندے باز سنگتاں میوزک آنا ارینج کتا۔ ای فلم توکا درائیں میوزک ما وت ارینج کتگاں، ایشی میوزک ڈائریکٹر وت میوزک داتگاں، شہزادہ حضور صاحبہ کہ آستی شوقی میوزک ڈائریکٹر، باز خوبصورتی گوما کار کتا۔ آئیے یک یک سینی سرا، یک یک فریمی سرا و یک یک ستونی سرا آئیے میوزک are ایر کتا۔ سرے ترینگا بغیر، پادے برمشے ایر کنگا بگر، ڈائیلاگ ءِ گالوارا بگر، آئی ءِ برزی و جھلی ءَ بگر کہ کون ٹیپ ءِ گپا یا کہ جھلے سر ءِ گپا ہے، ہما وڑا آئی ءِ میوزک نا بیلنس کتا۔ تو اگر چارے ترس ءِ انوائرمنٹ کہ اتکے تو چہ میوزک چون ترس ءِ خوفناک ایر کتا۔ اگر خوشی ہے تو خوشی۔ گوشے کہ مقصد اسی کہ ہر چیز ءَ را ما پرفیکٹ کنگے کوشش کتا، وہ ایک چیز پرفیکٹ وہ ایک چیز نہیں، گنجائش وہ ایر بھی، بلے ما وتی کوشش ہی کتا۔ بچہ بلوچ ہر جگہ نشتا، ہرچ دمگ ءَ نشتہ، اودا وتی یک کلچرل ڈائیورسٹی استیں، تنوع استیں کہ استیں، تئی مختلف کلچر، مختلف چیز استاں۔ اگاں کوئٹہ ءِ وڑیں جاگہے ءَ تو نشتگے، اودا جتا ڈائلیکٹ آں، جتا کسیں، کراچی اگاں تو نشتگے۔ شما اے چیزاں مطلب وتی فلم ءِ توکا چونیا کہ استیں شنا منیج کتا، من ظاہر کتا کہ من انتظار آئے تو سر تو انچیں جستے بکنے۔ بد دلے جست کو۔ آئی وجہ سے کہ ما وہدے فلم ءِ اسکریننگ کنگا اتیں، لورالائی ءَ ورنا یت منی کرا گوشی، یار تو فلم ءِ توکا یک آرٹسٹ پیش دارگا ئے کہ آ پینٹنگ کن، دومی ڈانسر ئے۔ ڈانسر ءِ گدانا پرچا استی تو پینٹ شرٹ کتا؟ ما گو کجام ڈانسر ءَ را استی شلوار قمیص گورا بی دنیا ءِ توکا؟ ٹھیک ہے نا؟ مثال ہے، ڈانسر یارا ما استی رومال سرا یا چادر سرا بستو نہ کنی کہ تو چادر سرا بند بیا ڈانس پہ کن۔ نو گوشگ ءِ مقصد اش انت کہ ہما کہ ڈانسر ایں، آ کجا زندگی کنگ ءَ، اے چارگی ایں۔ آ کراچی وڑیں شہری ءَ زندگی کنگ ءَ، گڑا آئی ءِ گروپس ءِ گد، پشت پوشاک، آئی ءِ لہجہ، آئی ءِ روگ و آگ، ملگ ءِ اسٹائل۔ آ من ذہن ءِ توکا بوتا لیاری ءِ ڈانسر ایں۔ تو لیاری ءِ ڈانسر ءِ لہجہ چون بی؟ آئی ءِ بود و باش چون با؟ آئی ءِ ملگ ءِ اسٹائل چون بی؟ یا چون گپ کن؟ آئی توکا ایٹیٹیوڈ وتی ڈفرنٹ کہ ہما ایٹیٹیوڈ ءَ را ما مان کنگ ءِ کوشش کتگ، فلم ءَ کسے بچاری یا ایٹیٹیوڈ ظاہر کے۔ بلے سرفراز ایک آرٹسٹ کجا چہ اتکا، آ انگا نشتہ کراچی وڑیں جلگہ ءَ، بلے آئی ایٹیٹیوڈ بدل نہ بوتا۔ واہ، واہ۔ پرچہ کہ ڈانسر ہے، او پد ایک مصور یہ ایٹیٹیوڈ تو فرق بی۔ نو ما ای ایکسپیکٹ مکناں کہ پرچہ یک بلوچی فلم گڑا کردار ہے، پرچہ پینٹ شرٹ گورا ہے۔ تو آ اتی اسٹوری ڈیمانڈ ہے نا۔ نو گوشگ ءِ مقصد اش کہ مختلف زباناں، مختلف ہمیں لہجہ بھی بدلیں پدا ہمیں کردار ہے۔ باقی لہجہ شوق ہے، نارمل لہجہ ہے، ہم تھڑے پڑے والا لہجہ ہے، پرچہ کہ نو بازاری لینگویج ہے، بازاری زندگی کنگا ہے۔ فلم زبان فلم زبان بھی ہمیں بیگ لوٹی۔ وہدے کہ سرفراز پورشن کے کہ آ گونڈوانا وانینگ ءِ ازم چیے، آرٹ چیے، یے، او کتارسس چون کنگ باں وتی۔ تو اے چیزانا کہ سرفراز بیان کنگی تو سم تھنگ is different. Film چاروشی دگہ چیزی بو۔ انچوش کہ دومی کریکٹر ڈانسر کے کہتے ہیں، اے باقاعدہ دگہ چیزی کہ جنے تر موبائل گوشائیں، تو واٹس ایپ ءَ گوں چشے، تو چشے، اے نارمل زندگی ایں۔ صحیح۔ مطلب اسی کہ شما رسانک ءِ ابلاغ ءَ کہ تئی ہما ویورز آں، ہما کہ تئی فلم بین آں، آہانی ہم تب چارتگ کہ اے کریکٹر کہ اے گپ جنگ ءَ ایں، ایشی ءِ کہ استیں آ ہما گالوار ءِ توکا آئی ءِ واسطہ رسانک ءِ ابلاغ ءَ کمیونیکیٹ شریں وڑی ءَ جلدی کت بکن۔ جی۔ ہما کارستان ہما زبان داتا۔ ٹھیک ہے، اے باز جوانیں گپے۔ گڑا ما اے کہ انو فلم اسکریننگ بوگا ہم جتا جتا جاگہ پیش دارگ بوگا ہم، تو ما ہی وابا دیستوت کنے انو اسٹینڈرڈ فلم کہ استیں ما گندے نیمگا روگا ہاں مردم، ما گوشت نہ کنے کہ سرجما اسٹینڈرڈائزیشن نیمگا ما شتگیں، اسٹینڈرڈ فلم جوڑ بوگا وتی جہدا کنگا، چونکہ ما پیسرا گوشت کہ تئی کرا وسائل نیستاں، تئی کرا چیز نیستاں، بلے وتی وس و واکا کنگا ہاں۔ و دگہ یک چیزے ما مارگا ہیں۔ مئے کرا ہمیچو کہ کارست استاں، آہانا باقاعدہ پروفیشنلی کہ استیں باقاعدہ ڈیل کنگ نہ بی۔ ہاں، ما کٹ کناں۔ اوکے۔ نا، ما شاید گندے کہ مئے کرا آرٹسٹ ہاں، آ خودرو ہاں۔ آہانا باقاعدہ پروفیشنل چوشیں یک انسٹیٹیوٹ یا در نہ برتگ و ہتکگاں۔ آیا تئی واسطہ کہ تو اے کارستاں وتی کار گپتا، چو کہ تو بازیں ٹریننگ وت زرتا، ورکشاپاں کستیں بار زرتا، تو فلم میکنگ یک حدے وت در برتا، تو فلم جوڑ کنگا ہے، مطلب تو پروفیشنل یک فلم میکر یہ کستیں جوڑ کنگا ہے۔ وتی کہ تئی کارست کستیں آ پروفیشنل نہیں ہے، گڑا as a director, as a writer, ترا چو مشکل پیش نہ اتک؟ گو کہ اے مردماں کار کتا، بلے اگاں ٹیکنیکلی لہتے چیزاں کہ تو چارے کہ ہما پروفیشنل وڑا کسیں کار ما، تئی واسطہ مشکل پیش نہ اتک کہ؟ من اسحاق صاحب، اے گپ ءِ وڑا گشیناں کہ وہدے ارمان اکبر گوادر ءَ چہ جیونی ءَ چہ کہ کراچی ءَ ہمے روچ ءَ سر بی، ہمے شپ ءَ من گوشگا اوں کہ تئی شوٹ ءَ مانا استیں ڈانسرانی گوما ترا پورا یک محفلے ءَ اودا تقریباً 200 مردم نشتہ، کراؤڈ نشتہ، یک سالونکے ما سمبھائینے، تو کائے اودا اسٹیج سرا ڈانس کنے، ایش منی واسطہ مشکل ہے۔ پرچہ کہ مشکلیں گڑا نہ بی، شی کرین نے۔ پروفیشنل ڈانسر نیا، پروفیشنل ایکٹر ضرور۔ سکتگی نہ سکتگی نہ ونتگی ایکٹنگ میں کرا ایکٹنگ وانینگ نہ بی۔ تو ارینج کتا آڈینس، آڈینس ارینج ہیں۔ واہ۔ ٹھیک ہے۔ اور ایشی رو اسٹیج سرا ڈانس کا مردم، مطلب، ما وت حیران بیتا ہیں، انچیں انداز ہے یا رو ایشی را ایکٹ کا، انچیں انداز ہے یا مبدا باقی ڈانسر، آ پروفیشنل ڈانسر ہے تا۔ صحیح۔ اے پروفیشنل نہیں ہے۔ نو، آ انچیں انداز ہے، وترا مینیج کا، انچیں انداز ہے ڈانس کا، میں یقیناً مگشی بلوچی دگہ کہ مزن یک آرٹسٹ بوتے، آئی را میں یہ کردار بے پرماتے، یقیناً نہ کتگے تے۔ گوشگ ءِ مقصد اش انت کہ مئے مردمانی توکا جذبہ آ کنگ ءِ بازینے توکا گوشاں بھی ما وتی کنٹریبیوشن ءَ دئیگا اوں، ما زبان ءِ خدمت ءَ کنگ ءَ۔ چوش کہ مئے کرا ادارہ نے فلم میکنگ وانینگ نہ بی، مئے کرا ایکٹنگ کلاس نہ باں۔ اے کہ ورودی ایں، اے کہ وت سکگیں، اے آلہ ایں۔ من سر گوشی تو فلم ءَ چار ئے، من ایکا گوشاں کہ تو فلم بچارتیں گپ بوتیں گپ وشترا، گڑا تو گپ گشینت کہ اے ورودیں آرٹسٹ ایں یا کہ اشاں آسکر ایوارڈ زرتا، انچو سرپراز کارا ایں، انچو عمر ترا سر میں گپی گشی نا، آخری فلم ءِ سین یا قبرستان ءِ کمرہ ءِ 18 منٹ ءَ بھی قبرستان و کمرہ ءِ توکا دو کردار کنورزیشن کنگا ایں۔ اگاں مجالے کسے بور بو، اگاں کسے بور بو گڑا بزان کہ ما ناکام اوں۔ اچھا، تو وتی کہ ایشانی گپا جنے، تو کیمرہ مین وغیرہ تی کارا ہاں۔ چو بوتگ کہ تئی سین تئی ہیال ءَ بوتگ کہ بارے چچو ٹیک ءَ رو، آئی ون ٹیک ءَ کس نے، بالکل کس نے۔ اے وڑ بیتا، اے وڑ بیتا، اے وڑ بیتگ کہ ما کاٹور ءَ ایکٹ کنگا اتیں، سرفراز محمد موٹر سائیکل ءَ چکے چایا ایر کاں، سوری، مرد کے چائے دنتے، من گوشت، اے انچو بھی چوش بھی۔ بلے ہمے یکیں تن نندگ، چائے دپا کنگ، چو کشا چارگ، ایکسپریشن دیگ و پدا تچگ۔ اے یکیں چیز سرفراز محمد ءَ چی، حالانکہ بلاہیں عظیم آرٹسٹ اے۔ چکا ٹریک ءَ گوتا تقریباً 10، 12 ٹریک داتا، پورے میں نیم 3، 4 گھنٹہ ہم دے شتا۔ بری بری انچیں مزنیں ڈائیلاگ بیتگاں کہ استیں، زمین نے برز، آزمان نے برزی، زمین نے جھلی، اے درو آرٹ ایں، انچیں مطلب لبزانکی کمو گالوارے مان کتا کہ یا کردار ہمیں وڑے نے۔ نوں سرفراز اشی انچو کتا، میں حیران بوتوں کہ سرفراز تو چو ای نارمل چیزیں نہیں آت، من گوشتا تو بس ٹائم زورے اش سرا، بلے جلدی کتگی۔ ای وجہ بارے چی بوت کت کنا، یک چیزی سرفراز توکا من دوست بوتا، عمر توکا ہوں، اللہ بشکے توکا ہوں۔ ایشاں کہ میں اسکرپٹ داتا، گڑا ایشاں ایکسٹرا گپ نہ کتا۔ یا کی کونے گپ تا، کیا کونے نشتا، کیا کونے وتی، وتی یا وانگا، چی کنگا سرفراز سبق کا یاد کنگا۔ چے کنگا عمر، ما وہی سبق کا یاد کریں۔ اے مطلب اشانی خوبصورتی بوتا۔ چوش سر بری بری باز برگا بی کہ نارملی سینی بس تو دروازگا پوتر بے دے بنند گلاس آپی بور اور ڈائیلاگ بگوش، ہمیشی کنگا ہوں 4، 4 گھنٹہ۔ کمپان ءِ جوڑ بوگا مطلب چوشیں آرگنائزیشن یے یا چوشیں فرد یے، کولیبریشن یے یا تئی کو پروڈکشن یے، وڑیں چوشیں چیزے بوتگ کہ تئی فلم اے وڑا سوبمندی ءِ نیمگا شتا؟ اگاں نہ بوتگ تو دیمترا چوشیں چی استیں کہ دری فلم میکر استاں، تامرکار استاں یا بلوچ استاں، آنی کولیبریشن ءَ یک تو انچیں دگہ شرتریں چیزے جوڑ بکنیں؟ سر، دو شوقیں گپاں، یکے ساچ ازمکاری مجلس سام کہ مئے یک واٹس اپ گروپے، ما لہتے چندے سنگتاں، ما چندے سنگتانی واہگ بوتا و ہمے چندے سنگتانی واہگ ءِ پدا اے کار بوتا۔ اے واٹس اپ گروپے۔ جی ہاں۔ دومی کہ دگہ گل نیستاں، ما لہتے سنگت دگہ استا کہ شالا نشتگاں، لہتے کراچی ءَ۔